یه دقیقه با من بیا. اگر این خراب بشه دور موتور بالای 3000 تا نمیره. اگه هر کدوم از اینا خراب بشه ماشین گاز نمیخوره. اگه این خراب بشه ماشین استارت میخوره ولی روشن نمیشه. اگر این خراب بشه ماشین تک کار میکنه. اگه اینا شوره داشته باشن ماشین دود سیاه میکنه. اگه این خراب بشه اول گاز دادن ماشین کپ میکنه. اگه این خراب بشه توی دور آرام ماشین نوسان دور داره. اگه این خراب بشه توی دور آرام ماشین ریپ میزنه. اگه این خراب بشه اول روشن شدن و زمان سرد بودن ماشین خامسوزی داره. اگه این خراب بشه اطراف ماشین بوی بنزین احساس میکنی. اگه این خراب بشه صدای پمپ بنزین رو نمیشنوی. اگه این خراب بشه وقتی فرمون رو میچرخونی افت دور داری. اگه این خراب بشه فنت یه سره کار میکنه. اگه این خراب بشه زمانی که توی چاله میافتی ماشین خاموش میشه. اگر این خراب بشه توی شتاب گیری ماشین کپ میکنه. اگه این نیم سوز بشه ماشین زیر بار نمیره و دیر روشن میشه. حالا اگر میخوای عیب همه قطعات ماشین رو بدونی پیج کارخانه فالو کن.